سی ایم پنجاب مریم نواز صاحبہ، جیڑھا تساں اپݨا ڈی ایچ کیو لیہ دے وچ رمضان نگہبان دسترخوان لوائے وے، صرف اوندے اتے نظر ثانی کرو چا، اپݨے عملے کوں ہدایت ݙیو چا کہ او کیڑھا کم پئے کریندن، تساں کیڑھا کم ذمے لائے، او کریندے کیا پئن۔ سی ایم پنجاب مریم نواز صاحبہ، اللہ پاک تیکوں اجر عظیم عطا فرماوے تے اللہ پاک تیݙے تے راضی ہووے۔ میں کون ہوناں جو کہیں کوں غلط یا صحیح آکھاں؟ جیڑھا میݙیاں اکھیں نال میں خود ݙٹھا ہے تے میݙے کیمرے ویڈیو محفوظ کیتی ہے، صرف تہاکوں او ݙسݨا چاہناں۔ میں کلہوکا اتھائیں ڈی ایچ کیو چلڈرن وارڈ اچ اپݨا ٻچہ داخل کیتی پیاں۔ شام دا جلے میں وینا نماز پڑھݨ تاں او آہدن کہ روزہ ہے؟ میں آکھیا جی ہا روزہ ہے۔ اچھا، آکھے ایویں کرو، او سی ایم پنجاب دے طرفوں اتھاں پروگرام ہک لانچ تھیا پیا جتھاں روزے پئے کھلدن، تساں ونڄ کے اتھاں روزہ کھولیو، پچھے ول آ کے مسجد نماز پڑھے۔ میں خیر اتھاں پہنچ ڳیا تاں اے تساں خود اپݨے اکھیں نال ݙیکھو۔ میں تہاکوں پہلے آکھ چکاں، میں کون ہوناں کہیں کوں غلط صحیح آکھݨ دا، لیکن عملے کوں تربیت یا عوام یا سی ایم پنجاب یا ڈپٹی کمشنر آف لیہ ݙیوݨی ہے۔ تاں اے ݙیکھو تہاݙے اکھیں دے سامݨے جیڑھا انہاں اپݨا او لا ݙتے، دسترخوان دے اتے روزہ کھولݨ دا سامان لا ݙتا نے۔ ٻہوں ݙکھ تھئے، افسوس تھئے۔ ولا میں پچھے میں کہ اے کیندے یار؟ بندہ پروٹوکول کیتے، سی ایم دے، مطلب جیویں میکوں ݙسے نے، میں کہ شاید ہے اوہو، انہاں آکھے اوہو ہے، 3 لکھ روپیہ فی افطاری دا انہاں دی منظوری ہے، یا اللہ ڄاݨدے ٹھیکہ یا جیڑھا کم انہاں کوں مل ویندے۔ ٹھیک ہے، میں آکھے یار، اے 3 لکھ اچوں میکوں تاں نہیں لڳدا کہ 30 ہزار دا، جیڑھی عوام جتنی پئی ہئی، یقین کرو، چھی یا ست داݨے ہن کھجور دے، ٻئی کوئی شے کونا ہئی۔ ٹھیک ہے، میں سوچیندا آہدا اے ہاں کہ اے لوگ انسان نال تاں دھوکا کریندے کریندے پئن، لیکن اللہ نال تاں دھوکا نہ کرن نا۔ جیڑھے روزے دار ہوندے انہاں کوں اے سسٹم وت جیندے وچ میں ٻیٹھاں ونڄ کے جتھاں اتھاں ہئی چاول جے ہن نارمل، مطلب اوندے وچ مٹر گھتے ہوئے، اتھاں پنج توں چھی بندے ٻیٹھے ہاسے۔ انہاں چاول، میں تاں چپ کر خیر ٻیٹھا رہ ڳیا، انہاں چاول منگن۔ چاول دے اوں آکھے، ایں ساری رات ٻیٹھو تہاکوں نہ ملسن، جب تک تساں اٹھ توں 10 بندے اکٹھے نہ تھیسو۔ تہاکوں فاصلہ پہلے وی نظر چکا ہوسی کہ کیڑھے کیڑھے فاصلے توں انہاں پلیٹ رکھ ݙتی ہے، اوہے چھی ست داݨے۔ خیر، ساݙے کول چھی ست داݨے جیڑھے پئے ہن، او خیر نال ساݙے نال کوئی، ساݙے نال نہیں، کہیں دے ݙو ٻچے ہن، یقین کرو انہاں چا کے پہلے کھا کے جن کو ݙو داݨے ول بچن۔ میں بقلم خود پاݨی نال روزہ کھولے، ٹھیک ہے۔ دعائیں تے ݙتیم جو جئیں لانچ کیتا پروگرام سی ایم پنجاب یا ڈپٹی کمشنر آف لیہ، تاں انہاں تے دعائیں کیتیم تے لیکن عملے کیتے میݙی دعا کوئی نہیں نکلی۔ ہݨ ایندے وچوں بچت، ایندے وچوں نفع، ایندے وچوں پرافٹ شروع کر گھدی نے۔ اللہ پاک انہاں کوں جزا ݙیوے۔ اے اللہ دے بندے، اللہ نال دھوکا تاں نہ کیتا کرو۔ خدا دا نام منو، اللہ نال دھوکا کریسو، موت تاں آوݨی آوݨی ہے۔ بھاویں کوئی بادشاہ رہ ڳئے یا بھاویں کوئی وزیر رہ ڳئے، بلکہ انبیاء کرام وی برقع وٹائے۔ میکوں ݙکھ تھئے، تاں واسطے ویڈیو بݨائی میں، تاں واسطے ویڈیو لیندا پیاں۔ باقی میں کجھ نہ لڳدا جو میں کہیں کوں برا بھلا آکھاں، غلط صحیح آکھاں، لیکن ریکویسٹ میری اے ہے سی ایم پنجاب مریم نواز دے اڳوں اور ڈپٹی کمشنر آف لیہ دے اڳوں، اگر تساں انہاں کوں لانچ کیتے پروگرام، اگر تساں انہاں کوں پیسے ݙتے وی ہن، میکوں نہیں علم، میکوں ݙسݨ ݙسے کہ 3 لکھ روپیہ فی افطاری دے اگر ݙتے وی ہن، تاں انہاں کوں آکھو خدارا ادھے پیسے تے لاؤ چا۔ اگر کوئی لوگ مسافر دور دور توں آئے پئے ہن مصیبت زدہ، پہلی ڳالھ تاں ہے جو انہاں آکھا کوئی نہیں۔ سی ایم دی مہربانی ہے جو اوں اے پروگرام لانچ کروائے یا انہاں کوں حکم کیتا ہے۔ ہݨ وی اوہو حکم کرے کہ تساں سارے نہیں، 3 لکھ اچوں 1.5 لکھ تے لاؤ ہی سہی۔ اگر 1.5 لکھ لاون تے یقین کرو، میں تاں خیر زندگی پہلے دفعہ تے آخری دفعہ آیاں، وت کوئی نہیں آوݨا اتھاں۔ خیر اگر ٻئی رات پئے ڳئی تاں مجبوری ہے، ورنہ کوئی سپیشل میں اتھاں روزہ کھولݨ کوئی نہ ڳیا۔ اگر تساں ایں 3 لکھ جو صرف 1.5 لکھ ہی عوام کوں، مطلب جیڑھی ویندی ہے روزہ کھولݨ یا جیڑھے اتھاں داخل تھئے پن، جیڑھے داخل نے مجبوراً اوہے آنن۔ میرے ذہن مطابق شہر والے جیڑھے سارے لیہ شہر دے ہن، باشعور عوام ہے۔ ایں نہیں کریندی بھی گھراں وچ اساں آ کے اساں ہسپتال ونڄ کے روزہ کھولوں۔ شاید کوئی آ ہی پوندا ہووے کݙاہیں بھل بھلکے بھئی ونڄوں تے اتھاں سی ایم دا او لڳا کھڑے سسٹم تے اساں اتھوں کھا آؤں یا پی آؤں، تے ہک دفعہ وت انہاں دا دل نہ کریسی۔ کیوں جو پاݨی وی وانڈھا وانڈھا جگ، گلاس ہکو ملے، میں اتھوں اٹھیاں ولا ٻئی جا ونڄ پیتے میں۔ خیر، انہاں ساکوں چھی بندیاں کوں چاول نہیں ݙتے، انہاں آکھے 10 تھیسو۔ خیر، انہاں 10 دے درمیان رکھ کے ڳئے، اساں ایویں بس کوئی ایں تھی کے ترش تے کوئی اوں تھی کے تے پھکا پھکا جیڑھا آئے او نصیب دا اساں چا گھدے۔ تے اساں جیڑھے نا ولا ٻاہروں ونڄ کے مطلب کہ کھادا پیتا، روزے دار بندہ ہوندے، مطلب کہ روزہ اللہ دا ایݙے دا کرم ہے جو سردیاں دے وچ بکھ لڳدی ہے۔ اے نہیں بھئی روزے دار کوں بکھ کونی ہوندے، خالی تسا ہوندے، بکھ ہی لڳدی ہے، مطلب سحری کریندے۔ تے انہاں کوں ایہا میری اپیل ہے کہ تساں مہربانی کرو، 1.5 لکھ تے صرف لاؤ چا۔ چلو، 1.5 لکھ تساں کھاؤ، اپݨے جنتے دل آکھے لاؤ۔ وت وی اعلانیہ جنگ ہی وے میرے مالک نال کہ تہاکوں لوگ ݙیون، تساں اللہ دے ناں تے روزے دار روزے کھلاؤ، تساں اوندے وچ وی پیسے رکھو۔ ایہا ڳالھ جیڑھی میں کیتی ہے، یقین کرو، اتھائیں عوام، ہک بزرگ بیٹھا، او کریندا بیٹھا ہوا کہ یار، میں تاں خیر ویڈیو پہلے بݨائی بیٹھا ہمی، لیکن او آہدا بیٹھا ہوا کہ ٻچڑے، اتھوں تاں چھوڑ ݙیو، ایندے وچ تاں پیسے بچت کرنا یا ایندے وچ نفع کرنا چھوڑ ݙیو، اے کوئی کاروبار والا کم تاں ہے نا، اے تاں اللہ دی رضا واسطے تہاکوں پیسے ملن، اے تاں پورے لاؤ چا، پورے نہیں ملن تے ادھے تے لاؤ چا۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، خاص کر تہاݙے عملے کوں، کہ اے ہوندا کجھ ہے تے لیندے کجھ کھڑن۔